نايدا حندي أزا قبري لهم سبعي شعبيا ندقفتون قلن هاو كتكت يبللو زبلناكم طرح قبرو جزيه يلن يبللو كاب تقرأي سمعنا زخونا نقر يلن بزخونا قن أبز ساعات زي أناون بتخكلني ببعلي نايب علي حساب شعبيا أبلو بوزولو نقر منم يكون منم بزي قدس مس شعبيا تسمع ميخا تقرأي كاب عصوان كبان وصعي خدكون اللو تخيل عدولات انت اليوم 4 كيلو نمدفع إثيوبيا نمبتتان دلوك خون اللو تقرأي بزي كاتباندا كله تقرأي إثيوبيا نمبتتان كسرح اللو عصوان كبان ناي تقرأي كن قديم مفتح ركب اللو تناي شعبي هاو كتكت ناي تقرأي عصوان كبان زفتح خون اللو ود ورد يخون سامانجس يخون جوني متحن يخون تلوه ولا مديد قلقل متحن يخون تلوه مديد وقالت تلوه سؤاي يخون تحت حقي معرة تقراواينت إلى اللور حلف تقراواينت لعل حقي زخون ومن قد يولومي واحد تاخوينا ما أديتاتنا عصر قول عدوس النور بينهم جنرالات خوينا بينهم دي تواقعوا تقراواي زي ولا هم يقرك سرح تاي مالتي أرمتاتي جنباراتي نوراتهم غيرمم نايولك نوراتهم غيرمم نمانم جناي سعري بلك الله نمانم من يسي سعر ويقولي مو كاب حلو في مهارو كاب تمكرو مهارو كل ساتلايت يጫወተኩም الله سجردو خمي كم تصاوت لهم كل ساتلايت عق يبلكم الله دسيلنا انا ግን دسيلن ባለማቀፍ ተወጽቶለኩም ጽሐንጎ ትሪዋይኩም ባለማቀፍ ተወጽቶለኩም ትሪዋይኩም ጽሐንጎ استاوي سلطان بزي أقواب متقام تزي خوينس بأقواو متقام أو طفاعاتن أو ناي تقراي وردتن لصرحو أكالات بحقي بتزقبو مسمر محاز انبي تايلم كاب هزو وطعي يلي يقرد هزو تقراي أبزوت حوو أبزيات وطيحاتو قدفو امو أبزيات فقيلاتو وطيحوو كم لقام تتحيزلو لمن سي تقراي مانم جنرال يبهال بكع كتصاوتلون حزب تግራይ ቻቻ ኩለው ልዕልኡ ድል መንጀሪ ነው ሲ እንደገና ክትመርሐኩም ያለ መንጀሪ ነው ይለም ድል መንጀሪ ነው እና ሰደዱ ግልጋሎት ተሪፉ አብሽረ ባይዘወይ ሰምዕኩም ተኾኒኩም መናሃሪያ በሙሉ ተኸልኪሉ ኩሉ ነገር ተኸልኪሉ ህዝብ ከይወጽ ተኸልኪሉ መንገድታት ተኸልኪሉ ክነግረኩም منجرنا تزور كوي زعت أرت شرموطة الساك تزور كما أزول زم بكعت بمولهم كزورو كحسو هزبك الدناقروسي تفقد لهم كأمنو ما عالم قورو هدنا عادت كأتس وطات عادت كيشف كقطقط بأرمي بكورات عالم كأتو كوي تمسا ازيتات بقى نايمان ما يخونه كنغركم معنا اذن سرح على اللواء ناي بجت متففع زرح ولا لو بسم سراوت وص على اللواء بمولئن محرت حتى تتيا ناي زرفي كابينه مراحمنيو حاغوس غودفاي زي قطاطرم تخوين منتاي كابينه تايد بال تاسك ناي نايم تايربا سكرتيرال نايم تاي ايو نمتاد لي حاغوس غودفاي سي نمتاد ليو او كف مالسي نمتاد لي كابينه خوينو كف مالسي نمتاد لي فاينانس يخونو اتي اكال سو يخون بلان يخون بمولم زيوم حاغوس زي قطاطرم تخوينو
انت عدلي نمت عدلي سكن قرنا حاقوس أو كف مالسي دقا في جزياو من قستن مخان ديو تايو مقاطر تديو انتاي نمت عدلي نعم النت صادقان افتنا صادقان بوتا ندي من مسرح عليه يسرح خيلو هاي صادقان كفتا يامصو تامصو بينا بخرو زمرحم كابينه زمرحو منقدي سكتر انت دا زي عوتو خوينو ناي بينا كفتا عدلي يا لم صقاي تبحال عدمه لكع نسرحت زي خوينو نعطران زاتيتنا حوحات نعطران زاتيتنا حوحات مو بك تقبر زاتيت سويتي الساو كفيلا كاي تقبر له سواي حفتا قشي مليونير خوين لله كامصيو كبته ክርስቲያን دي كم تامصيو كبته ክርስቲያን دي قرمو تقبلي نايت دغلغلو بته ክርስቲያን تقبلي هم استنغورنا كامصيو اسكي مليونير سواي حفتا لله قشسي كامصيو نغرنس ቸው ረዳ እዚያ አግበር ኖ አይገብራይ ዚያ እዚያ አግበር አይን ገብራይ ዚያ እዚያ አግበር አይን ገብራይ ዚያ እላ አደመኸ ንገብራይና እዚያ አይልናዮ አንታ ግደፍ ወንደሱ አንሐን ገብራይና ንገደፉ ወንደሱ እንحنا ንገብሮ ኢና ይብሉ ወለውና አብይ አህመድ ጌታቸው ኸዓ አይገብሪ ስለዚህ ብሎ አብይ አህመድ ይحግዘለይ ተምትድለይ አይحግዘለይ አብቲ ካሊ ናይ ውጪ ጉዳይ ገለ ክሕግዞ ክሊፍትናይ ሶማሊያ ገለ ለለ አብና ዓለም አቀፍ ለሎ ማለት እዩ ምክንያቱ አብይ አህመድ ወን ጥርሙዝ እንዲዩ ወርድዋ ዝማ የለይ እዚ የለይ ናቱ ርሱውን ከምናቲኦም እዩ አምስዳድ አብ ምቅታል አብ ምእሳር አብ ሓዞ ስለ ዶይ ስለ እንበር ኣብዚ ማለት ፎርካስት ምግባር ዓድም ምዕባይ ከምዚ ምግባር የለይ ወርድዎ የለይ ለይናቱ ይታወስለ የለይ ፈልወግን ጎዚ ፈልሎም ጨርግድ ጎዚ ፈልሎ ጨርግድ እዚ ጥራሕናት ጎዝና ነግረኩ ጌታቸው ኸዓ ጽባህ ትመጽእ ታይ ከም ትመጽእ بحق ጉዳይ ናይ ህዝብ ጉዳይ እዚ አخرب ይልሕዝሎ ተስፋን ምን ይሆምሎ ንዳአደመ ይሆምሎ ብሎጂክ ከዳአደመ ቀበል ዶ ይخሉ እዳአደመ ኮስዶ ይخሉ አይወስዱ አይኾኒ አይወስዱ ከነግረኩ ፋኖ ታይ ትኾኒ ያሕዚ አው ቀረባት ሪዋ ይኹን ፋኖ አምንታይ ተሓኒቃላ ከመይ ተሓኒቃላ አው ቀረባ ትሪዋ ይኹን ምክንያቱ ናይ ሱዳን ጉዳይ ታይድ ባህል ናራኸበይ ካርቱም ተቆጣጢርሎ እዚ ባህላዊ ጀነራል አልቡርሃን ድባል እትጓሳ ግመል ነረ ጀነራል አልሐሚድ ድባል ኸዓ ለቂቁ ተባሪሩሎ ወጪሎ ውጻ ኢላቶ አሜሪካ ማለት እዩ ውጻ ካብ ካርቱም ኢላቶ ውጻ ካብ ካርቱም ኢላቶ ውጻ ካብ ካርቱም ቀጥፍ ካውጻ ኢላቶ ንሐሚድ ማለት እዩ አልቡርሃን አትይሎ አህዋትና ሞቱ ገደደና አህዋትና ወዳአቶ እሱ ከም ጸልኩም ንትግራይ ዝጎድእ ንጉጅለ አደመ ጠቃሚ ኮይኑ ዝተረኤኒ ንትግራይ ህዝብ ዝጎድእ ኣብ ሱዳን ዝግበር ነገር ከም ጸልኩም ኣብ ቀረባ ብዙሓት ነገራት አለው ክነግረኩም ጉጅለ አደመ ንፋኖውን ይድሕግዝሎ ሱዳን ፋኖ ንዝጨናው ፋኖ ዝጨናው ማለት ህዝብና ቀሰገ ዛታ ቦራስለዋ ሳምረ ህዝብና በሙሉ መሆኒ ፀይ ያብሉ ዝርፍ አብሉ ዝወሰደ መኒ ፋኖ ናለቃ ሞጎስ ከፍቲ ዝኸትከተን መኒ ፋኖ አብራያ ዝነበረ ናይ ጻርዓር ኢሎም ዘልምዑ እፍሊ ሰብልዎ ዝኸደ መኒ ፋኖ ጨናዊ ማለት نزي حق زلته وجله مالتي أبي كوصح حبرنا نريم شعبية خطايت بالله مرعي ترفكن عد حقيا إلهم شعبية قهتا فنديو هذا جزء نحوحات قوم بحواي جينا دولمبر نحوحات قوم بحط اللي زواي اللي زس همزة لا تقطع تنبر سويتي نحوحات شعبيات اللي زبيلو تقليزو نحوحات كم حوحات حمتخ بيلو
حز على لا أقوم بحوازيله حم أتودي أتقيت أبلس نعتقوم بحنا تقوم بحنا هنا خدنا وتقوم بحنا ودي لك يلش مسكينة كابزي محاركم تا خمسة عينة محاركم خمسة عينة وردت محاركم إذا يوم تجارة وكلي نوع علم يوم تواردهم نوع علم تقوم بحم أنت جارجنا وكلي كتفولت ولا لا أنت جراوي وكلوا أو كلوا أنا الودراي أنا أو كل نظام أنا وتزيم بمنم تأمر فترة تخينا من وين رأيني فترات هوني مثلاً أنا وتيم بك أنا وتي سفان نخين غاب بوليتيكا تيتسرعي أواجع زريفكم تسلم دي تاي أنا يتردني لنا أواجع عندك هذا بتشاك أو قال زريفكم تسلم ديو تايم دولي منفعنا هاي تردني شعبية خلت سلسة سمن حنت روعده حنت حامس لتريفات إن عسمت من تقليله يصح له حنبتات يقبلهم لازم أقول قاد نور أراويت قاله أي ترفك كايجن هاي سومالي لاند بهالكلي موني مفلقات موني أي عسم كات خدس مس شعبية قطقطية دولا كال تعلي تغليها تقطقط فرقاي تقطقط فرق أنا قري تبيعوية نو سوماليا كتدفرع قالك تدفرع عند اللي إسرائيل أول شمطة قتيرة مسي تبيع الله خيلا جبسي حافت فت تيلغي عب إسرائيل 4 ساعات دوغا جبرك كما حوات خيلا تلا إسرائيل كعسمعهم ما حافت فت تيلغنا بتبيع جبسي تبها العدي عب إسرائيل 4 ساعات ناو حاموخش تغيرك لا تلا سمعهم ما تخونيهم هاي دحننة إسرائيل مجلس نوري لنا عينا نكتاتلو لنا عينا أبنا إتبقى إدخلتو تبلكي أب إتبقى إدخلتو تبلكي أو يحمد وذا غيرهم عندي سراو تدسني لنا إسرائيل إذا فلت واحد دعدمه وريدهم دعدمه سرق بابي إلا إرتراويان خندي خفيلهم ناول يمزع له دعدمه قد ما عاد قلت له واي لا لينو له عاي فلت ويزك نقراكم أنا حدا مستر مالي أنا حدا مستر الشوكة بدلهم مالي كندي سراوتي يخيدنا بإسرائيل ويلك هندي بتلهم خاليت بتلهم أو يتبقى تقميطاس عرب ملأن نازمت اللاس سؤال هاك الرأي عشاش اليوم كدي مركب سراو كدي أوروبلاني آتيس كنقرنا أرنت ناي غازان هاللي حزي آتي ناي يتبقى عير منك ياتي من خلقنا من كنا هو حوسي وسيل خمس زم أولا لو حوشنا إسرائيل مسمى وسيل حوس وسيل كحوس هذه الجبسي هلولو تيلكي دخونت هلولو تيلكي أو زوان خكم زرقف كتفلت لك لا تلا إسرائيل عارف كتقمت أبزقت أنا قال خيت جبر حزيلاتها حنت نجر جبسة متسيا خمس نخنينا من يبدو لو زم الدمه حصوتي ناي السودان قداي يودع له جينا كي غدي بسلك زغورو البرهان سمعكم تخونوا قدنيا دخونه زيلو بعربኛ ማለት ባህላው ጀነራል እንግሊዝኛ حلف يا اسله ግን بعربኛ ገይሩ ግን ጽቦ ገይሩ ነጊርዎም ናይ ተኾነታት ዘሎ ማለት አፍቲ ቀርና አፍሪካ ለሎ ኾነታት ነጊርዎም በደንብ ገይሩ سلازم سدا عدمس نطفن احنا موت ختاو خنفسي دنا قرز يوم حزي حسو بلو حسو حزي جبت جميران بل
እስራኤል ምስ ኢትዮጵያ አላ ንበል አውሮፓ ምስ መንየን ምስ ግብጽ ኾና ተደልያ እስራኤል በሓደ መዓልቲ ጨዋዋዕተ ብለን ዚአን ኣበይ ኣለኹም ንስኹም ኣይፈለጥኹም ወይ ተዓቕማ ብስሩ ይፈለጥኹሞም ኢለ ኣለኹ ሚድል ኢስት بملك ازغيو كل يا الله يا شيطان بلدك يا بدل يا اسرائيل يا شيطان لاولو ناس حصيهم لحضر له لمشتره غزانا يوقع لمشتره تخسترنا تكون لاولو الله ناولم لحضر له الله اكبر قدفهم محزي زي الله اكبر قدفهم حزت امدو له يا الله يمدو له يا الله يمدو له اذن عرب بمولن مالك بمولن عرب كتمسلني اسرائيل طاطالو وادي كاب عرب سي تا حيال تبالسي ايرانيا ايران شقوط قط بلاتا بحاجه معلتي لعلي 350 درون سدات الله بمولن لقيماتن خم ጉጅላ አደመ ኸዓ ጼናው ጸላይለም ይፍርጅዋን እስራኤል አብይ አህመድ ራቀሰ ብለቀም ሰሎሞንዶ ነብይዶ ገለዶ ከምዝዶ ታሪክና ዶ ናበለ ገጥም ብልህ እንጂ አገሩ ታይጎድሎ ሰራውት መልእና ድጎደለ ጾይና ናበለ በቃ ቀትሪ ለይትና ደወለ ወንድሜ ወንድሜ ነታንያሁ ታጎደለ ምንም ክንዴ አውሮፕላን ክሰድድ ይደሉ ሰራውት ስደድ